السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70 تے میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ۔ تہاکوں پتہ ہے کہ اساں ہک پروگرام شروع کیتے سے جیندا ناں ہے ساݙے مہمان۔ اڄ ساݙے سوہݨے تے من موہݨے بھرا، سیاسی اور سماجی شخصیت سردار ڄام ابرار صاحب ساݙے نال موجود ہن۔ اڄ ہوندے کٹھے اساں ڳالھ مہاڑ کریسوں۔ ڄام ابرار صاحب۔ جی، السلام علیکم دوستو۔ اڄ شکریہ ادا کریندوں ایچ کے ٹی وی دا، جنہیں اڄ دے مہمان اچ میکوں مدعو کیتے۔ میں ہاں تہاݙا دوست ڄام ابرار۔ اور اڄ دا جیڑھا ٹاپک ہے، او ٹاپک ہے نوجوانیں دے متعلق۔ تے میں او چاہنداں جیڑھے ساݙے دوست، جیڑھے نوجوان، جیڑھے بچے، جیں کوں جتنا آمدے او پڑھ گھدے نے، کوئی میٹرک، کوئی ایف اے، کوئی بی اے، اور او گھر دے وچ ٻیٹھن چھے بیچارے، صرف ہیں کوشش دے وچ جو اساکوں کوئی چنڳی جاب ملے تاں اساں کروں، یا کوئی ابا اماں زیادہ پیسہ ݙیوے ولا اساں کاروبار کریسوں۔ تاں میݙا اڄ دا جیڑھا اے خیال ہے، میں آکھیا یار ایویں کرینداں انہاں نوجوانیں کوں جیڑھا نا، میں یکا ہمیشہ سوچیندا رہ وینداں نوجوانیں دے بارے جو انہاں کوں کہیں نہ کہیں کونے اچ، کہیں نہ کہیں کم دے وچ کھپایا ونڄے انہاں نوجوانیں کوں، تاکہ اے جیڑھا نا کجھ کریسن، علاقے کوں فائدہ تھیسے اور قوم کوں فائدہ تھیسے، پاکستان کوں فائدہ تھیسے، والدین کوں سب کنوں زیادہ فائدہ تھیسے اور سب کنوں زیادہ ہر انسان دا اپݨا فائدہ ہوندے۔ اچھا، اے ہے ہک ڳالھ۔ اور ݙوجھی ڳالھ آندی ہے اے جو بھئی نوجوان ہن، آخر اے کیا کرن، گھر ٻیٹھن چے۔ یار میں اے آکھداں جو کجھ نہ کرݨ کنے نا کجھ کر گھنݨا بہتر ہے۔ ٹھیک ہے۔ اچھا، ہک بندہ گھر ستا پئے، او اوندے سارے گھر والے نال تعلقات وی خراب تھیندے ہن، اوندے خرچے وی تھیندے پئن، سارا کجھ تھیندا پئے، او صرف ٻیٹھے چا یار میکوں 50,000 تے، 30,000 تے، 20,000 تے جاب ملسے تاں میں کریساں، یا میکوں 5، 10 لکھ ݙیسن تاں میں کم کریساں۔ میݙی اے رائے ہے ذاتی، تساں اگر 500 کماوݨ چاہندو نا تاں تہاکوں ہک 100 روپے وی کما سڳدے ہو تاں تساں ݙاڈھے وݙے جوان ہو۔ ہک ݙیہاڑے 100 کمامسو، تساں ویسو علاقے دے وچ جیڑھی جاہ تے جاب کریسو، انہیں دے رولز سکھسو، لوگیں کوں ملسو، ٻاہسو، انہیں نال ڳالھ کریسو، تہاݙے اندر کانفیڈنس پیدا تھیسے۔ جیویں جیویں تہاݙے اندر کانفیڈنس پیدا تھیسے، اونویں اونویں تہاݙا شوق ودھسے، جیویں جیویں شوق ودھسے، اونویں اونویں مواقع تہاݙے واسطے کھلسن، لوگیں دی تساں نظر اچ امسو، ولا انشاءاللہ ولا اچھی جاب وی مل سڳدی ہے، اچھا کاروبار دا تہاکوں آئیڈیا we آ سڳدے، کہیں کنے کاروبار سکھ وی سڳدے وے۔ تے تساں نہ کجھ کرݨ کنے کجھ کرݨ بہتر ہے میرا بھرا۔ اچھا، تساں آکھدے ہو یار کوئی ہکو کم ہووے سٹینڈرڈ دا، یہ وہ، تساں ݙیکھ گھنو، اگر تساں کنے کتاباں کوئی پڑھیاں ہوون، جئیں وی امیر کنے امیر بندے the history ݙیکھدے ہوسو نا، اوں ہسٹری they وچ اے آندے جو او خود غریب ہوندے۔ سب کن جتنے وی کروڑاں پتی، ارباں پتی بندے تھین، او پہلے غریب ہن، انہیں کوں غربت دا احساس ہا، ولا او امیر تھین۔ انہیں دے اندر جذبہ ہا، جنون ہا، جئیں بندے دے اندر جذبہ پیدا تھیسے، جنون پیدا تھیسے، او امیر بݨسے۔ امیر بݨݨ کوئی غلط ڳالھ کائنی۔ امیر بݨݨ دا مطلب اے ہے جو تساں خوشحال ہو، تہاݙا گھر خوشحال ہے، ولا اوندے نال تہاݙے نال والے ہمسائے خوشحال تھیسن، تہاݙا شہر والے خوشحال تھیسن۔ ایویں اگر 1000 بندہ ہک اوندے وچ 1000 بندے دی جاب لڳ ونڄے، فرض کرو، یہ اپݨے احسان پور دے وچ، تے احسان پور ایویں گرو کر امسے۔ اچھا، اگر 1000 بندے دا اتھیں بزنس ہوسے، تاں اے بزنس احسان پور اتھاں نکل امسے۔ ایویں کہیں کوں کہیں نال کوئی حسد کائنی ہوندی۔ میݙی تاں اے کوشش ہوندی ہے جو زیادہ کنوں زیادہ نوجوان بزنس which آون، سروس دے کاروبار وچ آون، کہیں وی کاروبار دے وچ کوئی we service ݙے سڳدن۔ ہک اے جیڑھی ہے نا انہاں دا او اچھا ݙٹھا ونڄے۔ ݙوجھی ڳالھ اے ہے، اکثر ݙیکھدوں سستی ہوندی ہے انہاں نوجواناں دے وچ، جو بھئی اے شرم محسوس کریندن۔ اچھا، رزق وچ کوئی شرم کائنی ہوندا میݙا بھرا، او جیڑھے تساں گھر ٻیٹھو، اوہو شرم دا مقام ہے۔ ہتھ، پیر، اکھ، نک ہووݨ دے باوجود ہک نوجوان توݨی غریب ہووے، امیر ہووے، اربیں روپے دا، اربیں روپے دا۔ ہک تہاݙی اکھ کروڑیں روپے دی ہے۔ اے دل جیڑھا ہے، 10 کروڑ اچ ہی نہیں ملدا۔ ہک انسان بہت بڑا انمول انسان ہے۔ تساں 5 سال جیڑھے گزار ݙیندو نا ایویں کہیں دے انتظار دے وچ، او 5 سال، او بعد ہی تہاکوں احساس تھیسے یار، او اساں 5 سال، 4 سال انتظار ہے، او کر ݙتا سے۔ ہݨ تساں کوئی کورس کر گھنو، کوئی چیزاں سکھ گھنو، کجھ وی سٹارٹ کر گھنو۔ میݙی تاں اتنی رائے ہے، اڄ اگر میݙی ویڈیو سݨدے ٻیٹھو نا، سو اڄ کنے تہیہ کر گھنو، نماز نہیں پڑھدے، نماز شروع کر ݙیو، کجھ نہ کجھ ایڈ کرݨا شروع کر ݙیو اپݨی زندگی وچ۔ گھر دے کم نہیں کروا گھندے، گھر دے کم شروع کر ݙیو۔ ٻیا نہ تاں ابے دے نال کھڑ تے ٻنا مروا گھنو، کاٹھیاں کٹوا تے گھر رکھوا گھنو۔ اے جی چھوٹے چھوٹے کمیں دے وچ پمسو نا میرا بھرا، تساں ایویں اے تہاکوں عادت بݨسے ویندی۔ جویں اے اچھی اچھی عادت بݨسے ویندی، حوصلہ ملسے ویندا، تساں آہستہ آہستہ اٹھویں 15ویں ݙیہاڑے، مہینے، 6 مہینے دے بعد ݙیکھسو، اچھا یار، تہاݙے اندر اتنی امپروومنٹ آ ڳئی ہے۔ تے میری ایہا ریکویسٹ ہے، تساں جتنے دوست ہو، نوجوان بھرا ہو، اونویں اڄ کل لاک ڈاؤن the season ہے، تقریباً لوگ ہݨ پیرنٹس وی اتنا افورڈ نہیں کر سڳدے۔ تساں کوشش کرو جو اپݨے محنت کرو میرا بھراوو۔ ٻی ڳالھ اے جو اگر انہیں اے چینل تساں سبسکرائب کر گھنو، نال گھنٹی دا بٹن وی دبا گھنو، تاکہ اڳوں تے میں اے کوشش کریندا رہساں جو بھئی نوجوان کوں کاروبار سکھاوݨا وی ہے، اچھا، انہیں کوں ݙسݨا وی ہے کیڑھا کاروبار کرن، اوندے وچ کیا کیا فائدہ تھیسے۔ اوں کنے علاوہ کافی میں ٹاپک بݨائے تہاݙے واسطے، اگر تساں سبسکرائب کر گھندے وے تاں ولا جیڑھا ہے ہر ہفتے دے وچ تہاکوں ہک ویڈیو اساں شیئر کریندے رہ ویسوں، تاکہ تساں جلدی کنے جلدی جیڑھا نا اپݨا کوئی نہ کہیں، کہیں نہ کہیں کم دھندے دے وچ لڳ ویسو، کہیں نہ کہیں ایکٹیویٹی دے وچ ہوݨا ضروری ہے ہر حال وچ، سو کہیں نہ کہیں ایکٹیویٹی وچ آ ونڄو۔ تے اڄ دے ݙیہاڑے دے وچ جیڑھا نا اتنا کجھ، انشاءاللہ آوݨ والی ویڈیو دے وچ اے تہاکوں میں ہمت وی ٻدھویساں، حوصلہ وی ݙیساں۔ کہیں وی دوست کوں جو میکوں ڄاݨدے، میرے دوست احباب، بھرا، میرے چھوٹے بھرا ہوسن، جیڑھے میں کنے آ ویسو، کہیں قسم دی رائے ہے، کوئی مشورہ ہے، او میں تہاکوں ݙیساں، میں فل سپورٹ کریساں۔ انشاءاللہ جیڑھا ہے نا آوݨ والے وقت وچ آپاں کٹھے چلسوں اور تساں اساں ہی لگ کے